اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شروع الله جي نالي سان جنهن پوري ڪائنات کي خلقيو. درود حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم تي جنهن کي الله تعالي پوري انسان ذات لاء مولم بڻائي موڪليو. السلام عليڪم دوستو، اميد آهي توهين سڀ خير سان هوندا، ٺيڪ هوندا، خوشحال هوندا. الله سائين توهان کي پنهنجي پنهنجي نيڪ مقصد ۾ ڪامياب ڪري. توهان سڀني کي آئون پنهنجي چينل مهراڻ ايجوڪيشن ۾ ڀليڪار چوان ٿو. دوستو اڄوڪي ويڊيو جو جيڪو ٽاپڪ آهي اهو آهي صفت ۽ ظرف. صفت جي ڊيفينيشن، ظرف جي ڊيفينيشن، انهن جا مثال ۽ اسان وٽ ڪڏهن ڪڏهن پيپر ۾ اچي ويندو آهي، ايم سي ڪيوز ۾ هڪڙو جملو لکيل هوندو آهي ۽ اسان کان پڇا ڪندا آهن هن جملي ۾ صفت ڪهڙو آهي يا ظرف ڪهڙو آهي. ته اڄ پاڻ اهو به سکنداسين ته جملي مان صفت ڪي ڳولجي، جملي مان ظرف ڪي ڳولجي. ٺيڪ آهي، اهو سڀ ڪجهه هن ويڊيو ۾ آهي. ويڊيو کي اينڊ تائين ڏسجو. اهي دوست جيڪي منهنجي چينل کي ڏسي رهيا آهن پر اڃا تائين سبسڪرائب نه ڪيو آهي، انهن سڀني کي گذارش آهي ته منهنجي چينل کي سبسڪرائب ڪريو، لائڪ ڪريو، ڪمينٽس ڪريو ۽ منهنجي ويڊيوز کي پنهنجي دوستن تائين به شيئر ڪيو. Thank you. اچو ته پاڻ ليڪچر جي طرف هلون. ان ۾ پهريون آهي صفت. صفت کي انگريزي ۾ ايڊجيڪٽو چوندا آهن. صفت معنيٰ سارا، اهڙا لفظ جيڪي اسم جو گڻ، اوگڻ، انداز، مقدار ٻڌائين تن کي صفت چئبو آهي. هاڻي اهي ڪهڙا لفظ آهن جيڪي اسان کي اسم جو گڻ اوگڻ ڏيکارين؟ مثال، سٺو، هوشيار، موڳو، چالاڪ، ننڍو، وڏو، ڪجهه، گهٽ، وڌ، ٿورو، گهڻو وغيره. هي آهن گهڻ اوگڻ وارا لفظ. مثال طور اسلم وڏو ڇوڪر آهي، ٺيڪ آهي، احمد هوشيار ڇوڪر آهي. اهي هن جا ٿي ويا مثال. هاڻ هلون ٿا ظرف جي طرف. اچھا دوستو، ظرف کي انگريزي ۾ ايڊورب چئبو آهي. ايڊورب جي ڊيفينيشن ڇا ٿيندي؟ اهڙا لفظ جيڪي اسم جي صفت، فعل يا ٻئي ظرف سان شامل ٿي ان جي ريت، قدر، انداز، هاڪار، ناڪار ۽ وقت ظاهر ڪن، تن کي ظرف چئبو آهي. يعني اهڙا لفظ هجن جيڪي صفت، فعل يا ٻئي ظرف سان شامل ٿي ان جي ريت، قدر، انداز، هاڪار ۽ ناڪار ۽ وقت ظاهر ڪن، تن کي اسان ظرف چونداسين. ڪهڙا لفظ آهن؟ مثال، آهستي، ڪالهه، جيڏانهن، تيڏانهن، اڄ، سڀاڻي، تيز، هائو، نه، هيٺ، مٿي وغيره. مثال طور، ذوالفقار مٿي رهندو آهي، آئون سڀاڻي حيدرآباد ويندس، اڄ آچر جو ڏينهن آهي ته اهڙا اهڙا مثال اهي جيڪي به آهن اهي آهن ظرف. هاڻ سکون ٿا ته اسان جو ڪو جملو مليل هجي ته ان مان ظرف ڪي ڳوليون ان جي باري ۾ هاڻ ٻڌايان ٿو. اچو ته اڳتي هلون. هيٺين جملن مان صفت ۽ ظرف ڳوليو ۽ ڳولي الڳ الڳ ڪريو. اسان جو جيڪو ايم سي ڪيوز ايندو اهو هن طريقي سان ايندو ته هڪڙو جملو ڏنل هوندو ۽ ان مان اسان کي يا ته ظرف ڳولڻو پوندو يا ته جيڪو آهي صفت ڳولڻو پوندو. دوستو هي جملو آهي پهريون جملو، کٽي انب کائڻ سان ماڻهو ئي کٽو ٿيو وڃي. کٽي انب کائڻ سان ماڻهو ئي کٽو ٿيو وڃي. هاڻ دوستو هن ۾ سڀ کان پهرين پاڻ هن کي ڏسون ٿا انب کي. توهان کي خبر آهي انب گرامر ۾ ڇا آهي؟ انب گرامر ۾ ڇا آهي؟ ڪونهي خبر. انب گرامر ۾ آهي اسم. ڇا آهي؟ اسم عام. ٺيڪ آهي. ۽ جڏهن به هتي آئون لکان ٿو جڏهن به اسم جي پٺيان ڪو لفظ اچي ته ان کي صفت چئبو آهي. هتي مون پورو لکي ڇڏيو جڏهن به اسم جي پٺيان ڪو لفظ اچي ته ان کي اسان ڇا چونداسين صفت. هتي انب ڇا آهي انب اسم آهي ته اسم جي پٺيان جيڪو انگ آيو آهي کٽي ته هن کي چونداسين اسين صفت. ڇا چونداسين صفت، کٽي انب کائڻ سان ماڻهو ئي کٽو ٿيو وڃي. هاڻي هتي به کٽو آهي، ٻه هتي کٽي آهي هتي کٽو آهي ٻئي ساڳوڻا آهن پر هي صفت ڪونهي سائين هي هتي وري ٻي شيء آهي ڇا آهي هي آهي ظرف هاڻ توهان چوندا سر اسان کي اهو ٻڌايو ته هي ظرف وري ڪيئن ٿيو هتي به کٽو آهي هتي به کٽو آهي هتي کٽو صفت آهي هتي ظرف ڪيئن ٿيو اهو ان ڪري ظرف ٿيو جو هن جي اڳيان جيڪو لڳل آهي اهو لڳل آهي فعل ٿيو ڇا آهي اسانجو فعل آهي گرامر ٿيڻ پوڻ سهڻ اهي سڀ فعل آهن جڏهن به فعل جي پٺيان ڪو لفظ اچي هتي آئون لکان پيو جڏهن به جملي ۾ فعل جي پٺيان ڪو لفظ اچي ته اهو ظرف هوندو ڇا هوندو اهو ظرف هوندو هاڻ توهان کي جملي ۾ اهو ڏسڻو آهي ته هاڻ هتي کٽو اچي ويو هتي به کٽو اچي ويو ٻنهي هنڌن کٽو آهي هن کي پاڻ صفت چيو آهي ڇو صفت چيو آهي ڇو جو هن جي اڳيان جيڪو لفظ آهي اهو آهي اسم اسم جي پٺيان جڏهن به ڪو لفظ اچي ته ان کي اسان چونداسين صفت ۽ هي کٽو آهي هن کي اسان چيو آهي ظرف ڇو ظرف چيو آهي ڇو جو هن جي اڳيان آهي فعل ٿيو ڇا آهي اهو آهي فعل جڏهن به فعل جي پٺيان ڪو لفظ اچي ته اهو هوندو ظرف ڇا هوندو اهو هوندو ظرف. هاڻ ڏسو هنن ٻنهي جي ساڳوڻي معنيٰ آهي کٽو کٽو لفظ به ساڳيا آهن فرق صرف گرامر ۾ اهو آهي ته هي صفت آهي هي ظرف آهي صفت ڇو آهي ظرف ڇو آهي مون توهان کي هتي ڊيفينيشن ۾ ٻڌائي ڇڏيو آهي ته اسم جي پٺيان ڪو به لفظ اچي ته اهو هوندو صفت فعل جي پٺيان ڪو لفظ اچي اهو هوندو ظرف اچو ته ٻيو جملو ڏسون هاڻ پاڻ ڪامران هڪ هوشيار ڇوڪر آهي. ڇا آهي ان ۾ هوشيار ڇا ٿيو؟ ظرف ٿيو يا صفت ٿيو؟ هاڻ هوشيار کي اسين ڏسڻ لاء ته اهو ظرف آهي يا صفت آهي ته ان جي اڳيان جيڪو اکر ڏنل آهي اهو ڏسنداسين. هي ڇا آهي؟ ڇوڪر ڇا آهي گرامر ۾؟ ڇوڪر آهي اسم ڇا آهي اسم آهي اسم عام آهي ڇوڪر ته هميشه اسم جي اڳيان سوري اسم جي پٺيان جيڪو اکر ايندو آهي ان کي پاڻ چوندا آهيون ڇا چوندا آهيون صفت چوندا آهيون سائين صفت مٿي پڙهي آيا آهيون پاڻ هي ڏسو جڏهن به اسم جي پٺيان ڪو لفظ اچي ته ان کي اسان چونداسين صفت. ڇا چونداسين؟ صفت چونداسين ته اهو هوشيار هتي ٿي ويو صفت. ٻيو جملو ٿا ڏسون. احمد ڏاڍو هوشيار آهي. ها هتي ڏاڍو هوشيار آهي. هاڻ هتي ڏسو اهو ئي ساڳيو هوشيار هتي آهي اهو ئي ساڳيو هوشيار هتي آهي. هتي هوشيار ٿي ويو صفت هتي هوشيار ڇا ٿيندو سائين هتي هوشيار هاڻ ڏسو هن هوشيار جي اڳيان ڪهڙو اکر آهي آهي اهو آهي فعل سائين ڇا آهي فعل فعل جي پٺيان جيڪو اکر ايندو ان کي اسان چونداسين ظرف ڇا چونداسين ظرف چونداسين ويري گڊ ته هوشيار ٻئي سا هتي به هوشيار آهي هتي به هوشيار آهي فرق اهو آهي ته هن جي اڳيان اچي ويو فعل ته فعل جي پٺيان جيڪو اکر ايندو ان کي اسان چونداسين ظرف. هتي هي هوشيار هو صفت، هتي هي هوشيار ٿي ويو ظرف. ڇا ٿي ويو؟ ظرف ٿي ويو. هتي هوشيار هو صفت، هتي ٿي ويو ظرف. صفت ڇو ٿيو، ظرف ڇو ٿيو، مٿي پاڻ پڙهي آيا آهيون. ٻيو جملو آئون توهان کي ڏيان ٿو، ڏسان توهان ڪيئن ٿا ڪريو. اسلم وٽ ڀلو گهوڙو آهي. هاڻي هتي ڀلو ڇا ٿيو سائين؟ ڀلي کي ڳولڻ لاء اسين ڀل جي سامهون ڏسندا آهيون. ڀل جي سامهون ڇا آهي؟ سائين اسم آهي. ڇا آهي؟ اسم آهي. اسم جي پٺيان جيڪو لفظ ايندو ان کي اسان چونداسين صفت. ڇا چونداسين؟ صفت. ته هتي ڀلو ٿي ويو صفت. جيڪڏهن هتي آئون لکان اسلم ڏاڍو ڀلو آهي. ڇا آهي؟ ڏاڍو ڀلو آهي. ۽ هتي به ڀلو آهي هتي به ڀلو آهي. هاڻي ٻڌاء هتي ڀلو ڇا آهي؟ صحيح هي ڏسنداسين هي آهي جيڪو آهي اهو فعل آهي. ڇا آهي؟ فعل آهي ته فعل جي پٺيان جيڪو اکر ايندو ان کي اسان چونداسين ظرف. هي ٿي ويو ظرف. اڇا هن ۾ هڪڙي ٻي ڳالهه نوٽ ڪرڻ واري آهي ته اسم جي پٺيان جيڪو اکر اچي ٿو ان کي اسان چئون ٿا صفت، پر اسم جي اڳيان جيڪو اکر اچي ان کي اسان چونداسين حرف جر. ڇا چونداسين؟ حرف جر. هاڻي هي اسلم ڇا آهي؟ اسم آهي. اسلم ڇا آهي؟ اسم آهي. هاڻي اسم جي اڳيان جيڪو اکر آيو ان کي اسان چونداسين حرف جر. ڇا چونداسين؟ حرف جر. معنيٰ اسلم وٽ ڀلو گهوڙو آهي. جڏهن به اسم جي اڳيان ڪو اکر هجي ان کي اسان حرف جر چوندا آهيون. هن جملي ۾ جيڪڏهن ايم سي ڪيوز ۾ اچي وڃي اسلم وٽ ڀلو گهوڙو آهي ته هن ۾ وٽ ڇا آهي گرامر ۾ توهان ڏسندا ته هن جي پٺيان جيڪو اکر آهي اهو اسم آهي ته هي حرف جر ٿيندو. ڇا ٿيندو؟ حرف جر. هي هئي اڄ جي وڊيو. مونکي اميد آهي ته هي وڊيو توهان کي پسند ايندي. اوڪي الله حافظ ٽيڪ ڪيئر thank you.